ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2025-يىل 4-ئاينىڭ 5-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز ھازىر پۈتۈن دۇنيانىڭ ۋەزىيىتى دەڭ، ھە؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ 4-ئاينىڭ 2-كۈنى تاموژنا بېجى سىياسىتى ئېلان قىلدى. شۇنىڭدىن كېيىنلا ۋەزىيەت ھەر قايسى دۆلەتلەرنىڭ ئۆز ئالدىغا غەم-غۇسسىلىرى دېگۈدەك ئوتتۇرىغا چىقتى. مەسىلەن، بۇنىڭغا مىسال ئالساق، تۈنۈگۈنلەردىن ۋيېتنامنىڭ سېكرېتارى سۇ لى دېگەن كىشى پىرېزىدېنت دونالد ترامپقا تېلېفون بېرىپ، ۋيېتنامنى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلدى. شۇنداقلا ئامېرىكا سودىگەر ۋە تىجارەتچىلىرىنىڭ ۋيېتنامغا مەبلەغ سېلىشىنى تەكلىپ قىلدى. ئەمدى مۇناسىۋەتلەر، قىسقىسى، مۇناسىۋەتلەر، مەقسەت پەقەتلا بىر. تۈنۈگۈن بىز سىزگە دېدۇق، ۋيېتنامغا قويۇلغان تاموژنا بېجى 46%. شۇ خەۋەردە دېيىلىشىچە، سۇ لىنىڭ، ۋيېتنامنىڭ سېكرېتارى سۇ لىنىڭ مەقسىتى تاموژنا بېجىنى نۆلگە چۈشۈرۈش ياكى ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلاش. شۇنىڭ بىلەن جۇڭگو بىلەن ئەمدى ۋيېتنام ئوتتۇرىسىدا قانداق ۋەزىيەت شەكىللىنىدۇ؟ سەۋەبى، جۇڭگو، تۈنۈگۈن دېدۇق، ۋيېتنام، كامبودژا، مالايشىيا قاتارلىق دۆلەتلەرگە ئۆزىنىڭ تاۋار ياكى خام ئەشياغا ئائىت ياكى پىششىقلاپ ئىشلەنگەن ماتېرىياللىرى بولسۇن، شۇ يەرلەرگە ئېلىپ چىقىپ زاۋۇت قۇرۇپ ۋە ياكى شۇ تەرەپلەرگە يۆتكەپ، ماركا چاپلاپ، ئامېرىكا بازىرىغا، ئامېرىكىغا يوللايدىغان دۆلەتلەر. ئۇلارغا قويۇلغان باج ئەمەلىيەتتە ھازىر جۇڭگونىڭ شۇ دۆلەتلەرگە تارقىتىۋاتقان تەمىنلەش لىنىيەسىگە مۇناسىۋەتلىك ياكى شۇنىڭغا يېقىنراق تۇرىدىغان خام ئەشيا ۋە ياكى پىششىقلاپ ئىشلەنگەن ماددىي بۇيۇملارنى ئامېرىكا بازىرىغا يوللاشتىن ئىبارەت بۇ يولنى 46%لىك تاموژنا بېجى بىلەن ئېتىپ تاشلاش. بۇ ۋيېتنام ئۈچۈن ھەم زەربە، جۇڭگو ئۈچۈن ھەم زەربە. بۇ سودا مۇناسىۋەتلىرىنى ۋيېتنام بىلەن جۇڭگو قانداق بىر تەرەپ قىلىدۇ؟ بولۇپمۇ نۆۋەتتە تاموژنا بېجى قويۇلغاندا، بۇنى بىر مىسال دەپ سىزنىڭ ئالدىڭىزغا قويدۇق، ۋەتەنداش. بۈگۈن ئوبزورچى يەن چۈنگو ئۆزىنىڭ ئوبزورىدا بىر ئوخشىتىشنى ئىشلەتتى. نېمە دېدى دېسىڭىز، يامغۇر. ئۆگزىدىن، ئۆيدىن تامچىلاپ تۇرۇۋاتىدۇ يامغۇر دەيدۇ. ئۇنىڭ ئۈستىگە يامغۇر تېخىمۇ قاتتىق يېغىۋاتىدۇ. مۇشۇ كۆرۈنۈش، مۇشۇ مەنزىرە بۈگۈنكى جۇڭگو جەمئىيىتىنىڭ، بۈگۈنكى جۇڭنەنخەينىڭ، بۈگۈنكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ۋەزىيىتىدۇر دەيدۇ. ھازىر تاموژنا بېجى ۋەزىيىتى جۇڭگوغا نىسبەتەن مۇشۇنداق يېتىپ كەلدى دەيدۇ. ئەمدى ھازىر جۇڭگو تۈنۈگۈنلەردىن باشلاپ ئامېرىكا قوشما شتاتلىرىدىن ئۆچ ئېلىش، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرىغا زەربە بېرىش خاراكتېرلىك يەنە بىر سىياسەتنى ئوتتۇرىغا چىقىرىپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى جۇڭگوغا ئىمپورت قىلىشنى چەكلىدى. جۇڭگونىڭ جۇڭگوچە ئاكتىپلىقى، بۇ بىرلا ئامېرىكا قوشما شتاتلىرىغا زەربە بېرىشلا ئەمەس، بەلكى ئۇنىڭ ئەڭ ئېغىر مەقسىتى جۇڭگو پۇقرالىرى، ئېيتىلىشتا ئەۋۋەل ئابستراكت پۇقرالار، ئەمدى بۇنداق جىددىي ۋەزىيەتتە كونكرېت پۇقرالارغا ئايلىنىدۇ. بۇ يەردە كونكرېت پۇقرالار دېگەن نېمە گەپ دېسىڭىز، مەنپەئەت ھەر بىر شەخسكە، ھەر بىر ئائىلىگە ياكى ھەر بىر جەمئىيەت كوللېكتىپىغا يېتىپ كەلگەندە، مەنپەئەت مەسىلىسى، زىيان-زەخمەت مەسىلىسى يېتىپ كەلگەندە، ئۇ كوللېكتىپ، ئۇ شەخس ۋە ياكى گۇرۇپپىلار دەرھال قارشىلىق كۆرسىتىشكە مەجبۇر بولىدۇ، ۋەتەنداش. چۈنكى ئۇنىڭ ئالدىغا كېلىۋاتقان مەنپەئەت، زىيان-زەخمەتلىرى بۇ ھاياتلىققا، جانغا كېلىۋاتقان نەرسىگە ئايلىنىدۇ، ۋەتەنداش. مەسىلەن، 20-ئەسىرنىڭ 60-يىللىرىدا، 58-يىللىرىدا جۇڭگو كومپارتىيەسى سۈنئىي ھالدا ئاچارچىلىقنى پەيدا قىلدى، ۋەتەنداش. سۈنئىي، ھېچقانداق تەبىئىيلىك يوق، مەقسەتلىك ھالدا ئاچارچىلىقنى پەيدا قىلدى. مۇشۇ چەت ئەلدىكى ئوبزورچىلار ئارىسىدا ۋېي يۈ خانىم دەيدىغان بىر ياش خىتاي تەتەي ئايال بار. شۇ ۋاقىتتىكى ئاچارچىلىقتىكى سان سىپىرنى رەتلەپ چىقىپ، تولۇقلاپ چىقىپ، تېخى يېقىندىلا 99 مىليون ئادەم ئاچارچىلىقتىن ئۆلدى دېگەن خۇلاسىنى چىقاردى، ۋەتەنداش. بۇرۇنقىلارنىڭ ھەممىسى پارچە-پارات گەپ ئىدى. ۋېي يۈ خانىم 99 مىليون ئادەم جۇڭگودا 3 يىللىق تەبىئىي ئاپەتتە، 58، 59، 60-يىل، 3 يىللىق تەبىئىي ئاپەتتە ئاچ قېلىپ، ئاچارچىلىق ئىچىدە ئۆلگەن ئادەمنىڭ سانى دېيىلدى، ۋەتەنداش. مۇشۇ ئىشلارنى جۇڭگو بەشىدىن كۆچۈرۈپ كەلدى. بۈگۈن ئوبزورچى يەن چۈەنگو نېمە دەيدۇ دېسىڭىز، زامان ئوخشىمايدۇ، دەۋر ئوخشىمايدۇ، ئادەملەرنىڭ ئاڭ سەۋىيەسى ھەم ئوخشىمايدۇ، دېدى. لېكىن بۇنىڭ كونكرېت پاكىتلارنى كۆرسىتەلمىدى. مەن شۇنى ئېيتىپ باقايكى، ۋەتەنداش، 99 مىليون ئادەم ئاچلىقتىن ئۆلدى. بىر يەردە بىر گۇرۇپپا ۋە ياكى تۆت-بەش ئادەم ۋە ياكى بىر ئادەم ئورنىدىن دەس تۇرۇپ، بىز ئىشلەپچىقارغان ئاشلىق قېنى، بىز ئاچ قالدۇق دەپ، جۇڭگو كومپارتىيەسىگە قارشى تۇرۇپ باققان بىر ئىنسان يوق. يا بالا ۋاقتىمىزدا بىز بۇنى ئاڭلىمىدۇق، ياكى تارىخ شۇ تەرەپنى يوشۇردى. بىز شۇ ۋاقتىدا 99 مىليون ئادەم ئاچلىقتىن ئۆلگەندە بالا ۋاقتىمىز، بىز بۇنداق گەپنى ئاڭلىمىدۇق. سەۋەبى نېمە دېسىڭىز، جۇڭگو كومپارتىيەسى 1949-يىلى قۇرۇلدى. ھاكىمىيەت، سىياسەت بېشىغا يېتىپ كەلدى. 10 يىل توشمىدى، 8 يىل، 9 يىل بۇلار بولمايلا بۇ ئاچارچىلىقنى پەيدا قىلدى. جۇڭگو پۇقرالىرى شۇ ۋاقىتتىكى قۇل ھالەتتە. ئاۋۋالقى زاماندا ئۆزىگە مۇقىملاشقان بىر خىل ئىدىيەۋى روھ، قۇلچىلىق تېخى جۇڭگو پۇقرالىرىنىڭ زىممىسىدە، ۋۆھىسىدە ئىدى، ۋەتەنداش. ئۇنىڭدا قانداقتۇر ئويغىنىش، قانداقتۇر قارشىلىق كۆرسىتىش، قانداقتۇر كومپارتىيە سەن قانداق پارتىيە دەپ سوئال قويۇش بۇ مۇمكىن ئەمەس. شۇنداق ئەھۋال ئاستىدا 99 مىليون جۇڭگولۇق ئاچارچىلىقتىن ئۆلدى، ۋەتەنداش. بۈگۈن بىز يەنە شۇ پۇقرالارنى جۇڭگو پۇقرالىرى دەپ ئاتاساقمۇ بولىدۇ. لېكىن يەنە باشقىچە بىر قارىغاندا، بۈگۈن 21-ئەسىردە جۇڭگو پۇقرالىرى قانداق ئۆزگىرىش پەيدا بولدى دېسىڭىز، بولۇپمۇ مۇشۇ 40 يىلدىن بېرىكى ئىقتىساد ئىشىكنى ئېچىۋېتىشتىن كېيىن جۇڭگو پۇقرالىرىدا پەيدا بولغان بىر خىل ئۆزگىرىش، مەسىلەن، بىرىنچى بولۇپ غەرب دۇنياسىنىڭ ماددىي مەدەنىيىتى بىلەن ئۇچراشتى. مەتبۇئاتلار تاقاق، ژۇرناللار، گېزىتلەر تاقاق، پەقەتلا كومپارتىيەنىڭ تەشۋىقاتىنى قىلىدۇ. بىراق، غەربنىڭ ماددىي مەدەنىيىتى كىرىپ كەلدى. يىغىنچاقلىساق، مەسىلەن، BMW جۇڭگو جەمئىيىتىگە كىرىپ كەلدى. مەسىلەن، تېسلا جۇڭگو جەمئىيىتىگە كىرىپ كەلدى. شۇنىڭغا ئوخشاش ماددىي بۇيۇملار ياكى ماددىي مەدەنىيەت جۇڭگو جەمئىيىتىگە كىرىپ كەلدى. جۇڭگو جەمئىيىتى بۇنىڭدىن ئۆزى ئويغىنىشقا باشلىدى. بۇ نېمە ئىش دېدى، ۋەتەنداش. بىز تېخى كۆتىمىزگە مىنىدىغان بىر ۋېلىسىپىتىمىز يوق. بۇ BMW دېگەن نېمە؟ بۈگۈنكى كۈندە تېسلانىڭ ئېلېكترىك ماشىنىسى دېگەن نېمە؟ بۇ سوئاللارنى قويدى. بۇ ماددىي مەدەنىيەتنىڭ غىدىقلىشى بىلەن جۇڭگولۇقتا ھازىر مەنىۋى مەدەنىيەتكە تەئەللۇق ھالدا بىر خىل ئويغىنىش بارلىققا كەلدى دېسىڭىز، بۈگۈنلەردىن ئەمدى ئەگەر تاموژنا بېجى قويۇش بىلەن بۇنىڭ زىددىيەت ۋە ئۇنىڭ ئاقىۋىتىنى تۆلەيدىغان تۆلەم جۇڭگو كومپارتىيەسى ناھايىتى ئۇستا. بۇنى جۇڭگو پۇقرالىرىنىڭ زىممىسىگىلا تارتىدىغان زىياننى جۇڭگو پۇقرالىرىنىڭ زىممىسىگىلا ئىتتىرىدىغانلا بولسا، مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئەمدى جۇڭگو پۇقرالىرى بۇنىڭغا قاراپ تۇرمايدۇ دېگەن گەپ ئەمدى. بۈگۈنكى جۇڭگو پۇقرالىرى گەپ قىلىدۇ، گەپ قىلىشنى بىلىدۇ دېگەندەك گەپ، ۋەتەنداش. مەسىلەن، 89-يىلىدىكى تيەنئەنمېن ۋەقەسى، مەسىلەن، 2022-يىلى 11-ئاينىڭ 25-كۈنى باشلانغان ئاق قەغەز ئىنقىلابى مەسىلىسى ۋە يەنە شۇنىڭدىن باشقا، باشقا مەسىلىلەر. بۈگۈن ئاپېللو تور بېتى سۈرەتلىك خەۋەر تارقىتىپ شۇنى كۆرسەتتى. قاراڭ، ھە. بىر ساتىراشخانىدا چېچىنى ئالدۇرۇشتىن ئولتۇرغان بىر خىتاي پۇقرا. نېمە سەۋەبتىندۇر بۇ ساتىراشخانىغا بەش-ئالتە ساقچى كىرىپ كەلدى. ھېلىقى پۇقرا نېمە دېدى دەڭ؟ بىر ئېغىز گەپ، سىلەرگە دەيدىغان گېپىم شۇكى، شاڭخەيگە ياكى شاڭخەي خەلقى سىلەردەك ساقچىلارغا موھتاج ئەمەس. بۈگۈن شاڭخەي خەلقى ئۆزىنىڭ تۇرمۇش ھەلەكچىلىكىدە. ساقچىلار كېرەك ئەمەس. تۆت نەپەر، بەش نەپەر ساقچى چېچىنى ئالدۇرۇش ئۈچۈن ئولتۇرغان ھېلىقى خىتاي گراژداننىڭ ئاغزىغا قاراپ تۇرىدۇ. ئۇلار باشقىچە ھەرىكەت قىلمىدى. يا ئۇنى سىلكىپ تارتىپ نېمە دەۋاتىسەنمۇ دېمىدى. ھېلىقى پۇقرا، شاڭخەيلىك پۇقرا شۇنداق دېدىكى، شاڭخەيگە سىلەردەك ساقچىلار كېرەك ئەمەس. بۇ بەك ئاددىي كۆرۈنۈش، ۋەتەنداش. پەقەتلا بىر ئادەمنىڭ گېپى، لېكىن بۇنىڭدا بىر تامچە سۇدا قۇياشنىڭ نۇرىنى كۆرگىلى بولىدۇ، ۋەتەنداش. كۆردىڭىزمۇ؟ بىر ئادەمنىڭ سۆزىدىن بۈگۈنكى جۇڭگو جەمئىيىتىنىڭ ھالى ئەھۋالىنىڭ قەيەرگە كەلگەنلىكىنى كۆرۈپ يېتەلەيسىز، ۋەتەنداش. ئەمدى گەپ بىزنىڭ يىغىنچاقلىغاندا سۆزلەيدىغان مەقسىتىمىز، دەيدىغان گېپىمىز، تاموژنا بېجى ئوخشىتىشقا توغرا كەلسە، ھازىر بىر يادرو قورالىدەك ھەيۋەت بىلەن، شىددەت بىلەن مۇشۇنداق يېتىپ كەلدى. بۇ يەردە قان تۆكۈلمەيدۇ. ئوق ئاۋازى ئاڭلانمايدۇ. بۇ يەردە زورىۋاللىق دىكتاتورى بولمايدۇ. غەرب دۇنياسى جۇڭگوغا بۇنداق زورىۋاللىق، قورۋانلىق قىلمايدۇ. پەقەت سەن بىلەنكى بولغان مۇناسىۋىتىمىز، سەن بىلەنكى بولغان سۆھبىتىمىزنىڭ ئاخىرى نەتىجىسى نېمە؟ جاھىللىق قىلىپ مۇشۇ يەرگە يېتىپ كەلدىڭ، بىر سۆھبىتىمىزگە ماقۇل دېگىنىڭ يوق. لېكىن سەن ھازىر بىر كۈچ، خەلقئارا جەمئىيەتتە مۇقىملىقنى بۇزغۇچى كۈچ، خەلقئارا جەمئىيەتنىڭ تىنچلىقىنى بۇزغۇچى كۈچ، ئاسىيادىن كېلىۋاتقان كۈچ، خەلقئارا جەمئىيەتنىڭ تەرتىپىنى بۇزغۇچى كۈچ، سودا تىجارەت يوللىرىنى بۇزغۇچى كۈچ. سەن مۇشۇنداق تەھدىت بىلەن دۇنياغا تەھدىت سېلىپ كېلىۋاتقان جۇڭگو كومپارتىيەسى، بىز سېنىڭ بۇ دۇنيادا مەۋجۇت بولۇپ تۇرۇشۇڭغا قاراپ تۇرالمايمىز. ياكى تەھدىت ئالدىدا سېنىڭ تەھدىتىڭنى قوبۇل قىلىپ قاراپ تۇرالمايمىز. بىزنىڭ ئۇسۇلىمىز بار، چارىمىز بار. قايسى يول بىلەن كېلىپ، ساڭا نىسبەتەن زەربە بېرىش، سېنىڭ بۇ يولۇڭنى چەكلەش زۆرۈر بولىدىغان بولسا، بىز شۇ يول بىلەن چەكلەيمىز، بۇ زۆرۈرىيەتنى ئادا قىلىمىز. سىلەرگە سۆزلەپ كېلىۋاتىمىز، جۇڭگو كومپارتىيەسى نېمە ھازىرغىچە؟ ھازىرقى مۇقىملاشقان گەپ نېمە؟ دۇنياغا تەھدىت. ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدىكى غەرب دۇنياسىغا تەھدىت، پۈتۈن دۇنياغا تەھدىت. ئەمدى بۇ كۈچنى بىر تەرەپ قىلىش كېرەك، دە ۋەتەنداش. قاراپ تۇرۇڭ، مانا بۈگۈنكى يەنە سىلەرگە قىسقا خەۋەرلەر شەكلىدە تەھلىل قىلايلى بۈگۈن. بىرىنچى قىسقا خەۋەر. شى جىنپىڭ شى جىنپىڭ قاتتىق ئېلىشسىمۇ، جۇڭگونىڭ ۋەزىيىتى كۈنسايىن يامانلىشىشقا باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 4-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. بۇ يەن چۈڭگۇنىڭ ماقالىسى ئىكەن. سىلەرگە سۆزلەيدىغان قىسقا خەۋەرلەر مانا مۇنداق. تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. شى جىنپىڭ پۈتۈن مەملىكەت خەلقى ئوت-چۆپ يېيىشكە رازىكى، ئامېرىكىغا قارشى تۇرىمىز دەپ ئېلان قىلدى. مۇشۇ تاموژنا بېجىدىن كېيىن شى جىنپىڭنىڭ پائالىيىتى ۋە ھەرىكەت پائالىيىتىدە ئوتتۇرىغا چىققان گەپ، پۈتۈن مەملىكەت خەلقى ئوت-چۆپ يېيىشكە رازىكى، ئامېرىكىغا قارشى تۇرىمىز. پىرېزىدېنت دونالد ترامپ كۈلدى. شى جىنپىڭنى مەسخىرە قىلىپ كۈلدى. جۇڭگو ئىقتىسادى تامام تۈگەشتى. شاۋلىن مالىيەسى 4-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ، باشتا نېمە دېدۇق؟ ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى جۇڭگو ئىمپورت قىلىشنى چەكلىدى. ۋە ئەلۋەتتە قارشىلىشىش دېگەن گەپ. شۇڭا خەلقنىڭ ئالدىدا نوچىلىق قىلىپ، ئۆزىنىڭ نوچىلىقىنى كۆرسەتتى. لېكىن بۇ نوچىلىققا ئۇ قانچىلىك جاۋاب ئالىدۇ، ئەمدى ئىش ئالدىمىزدا. پىرېزىدېنت دونالد ترامپ تاموژنا بېجىنى ئېلان قىلغاندا شۇنداق بىر جۈملە ئوتتۇرىغا چىققانىدى، قارشىلىق قىلىشقا بولمايدۇ، ئۆچ ئېلىشقا بولمايدۇ. مۇشۇنداق بىر جۈملە ئوتتۇرىغا چىققانىدى. بۈگۈن جۇڭگو يەنە بىرىنچى بولۇپ ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئۆچ ئالغاندەك بولدى. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى ئىمپورت قىلىشنى توختاتتى. دەل مۇشۇ ۋاقىتتا رەئىس شى جىنپىڭ شۇنداق دېدى، جۇڭگولۇق ئوت-چۆپ يېيىشكە رازىكى، مەن باشتا سۆزلىدىم، دېمەكچى بولغىنىم شۇكى، بۇ 20-ئەسىرنىڭ 60-، 58-يىلدىكى پۇقرا ئەمەس. ئوت-چۆپ يېيىشكە ماقۇل دەيدىغان، كەينى-كەينىدىن دۈم چۈشۈپ، دۈم چۈشۈپ ئۆلۈپ بېرىدىغان، ئاچلىقتىن ئۆلۈپ بېرىدىغان پۇقرالار ئەمەس. بۈگۈنكى جۇڭگو پۇقرالىرى بۇلار تامام باشقىچە پۇقرالار. دېگەن مىسالنى مانا مۇشۇنىڭغا ئائىت ھالدا ھازىر سىلەرگە ئالدىڭلاردا سۆزلەپ ئۆتتۈم، ۋەتەندىشىم. بۈگۈن بۇنى خەۋەر قىلغان كىشى شاۋلىن مالىيەسى، 4-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. مالىيە مىنىستىرى بىلەن فاكس نيۇسنىڭ سابىق مۇخبىرى كارسون بىلەن سۆھبەت. پىرېزىدېنت دونالد ترامپ تاموژنا بېجى سىياسىتىنىڭ ئەڭ ئاخىرقى نىشانى، كۆپ چېكەت. جۇڭگو كومپارتىيە ئىقتىسادىنى بىت-چىت قىلىش ۋە تارمار قىلىش. شېتاۋ تىۋى، 4-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. پىرېزىدېنت دونالد ترامپ تاموژنا بېجى سىياسىتىنىڭ ئەڭ ئاخىرقى نىشانى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىقتىسادىنى تارمار قىلىش، بىت-چىت قىلىش. يەنە بىر خەۋەر، قاچە قاچ. جۇڭگو كومپارتىيەسى خەلق پۇلىدىن، ئۆي باھاسىدىن، يەنى ئۆي ئىمارەت تىجارىتىدىكى ئۆينىڭ باھاسىدىن ۋاز كەچتى. زېرىكتى ياكى قولغا كەلتۈرەلمىدى، ياكى بۇ ئىشلار جۇڭگو كومپارتىيەسىنىڭ دېگەن يېرىدىن چىقمىدى. خەلق پۇلىنىڭ قىممىتى مەسىلىسى كونترول قىلىپ باقتى، ئۆسۈشنى توسۇپ باقتى، يامان ئېغىر كوچ كەتتى، بەزىدە پاخاللاشتۇرۇپ باقتى. مەسىلەن، ئامېرىكىدىن ئۆچ ئېلىش ئۈچۈن پۇل پاخاللىقىنى قويۇپ بېرىپ باقتى، چوڭ بولمىسىمۇ قويۇپ بېرىپ باقتى. ئاخىرى بۇ كونتروللۇقنى تامام كونترول قىلىش قولىدىن كەلمىگەنلىكى ئۈچۈن بۈگۈن ئۆي ئىمارەت تىجارىتىنىڭ باھاسىدىن ۋاز كەچتى ۋە خەلق پۇلىنىڭ قىممىتىدىن ۋاز كەچتى. ۋاز كەچتى، دېدى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو بىلەن سودا قىلىش كېرەك ئەمەس. ئەنىڭ كەينىدە ئاپتورنىڭ ئۆزىنىڭ پىكرى، شى جىنپىڭ تۈگەشتى. شاۋلىن مالىيەسى. ھازىر دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو جۇڭگو بىلەن سودا تىجارەت قىلىش جايىز ئەمەس. ياكى زۆرۈرىيىتىمۇ يوق. تۈنۈگۈنلەردە نېمە دېدۇق؟ ئەگەر ئىش مۇشۇ دەرىجىدە تەرەققىي قىلىپ كېتىۋېرىدىغان بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو كومپارتىيەسى ئوتتۇرىسىدىكى سودا تىجارەت يوللىرى ئۈزۈلىدۇ. بۇ يول تاقىلىپ قالىدۇ دېدۇق تۈنۈگۈن. دەل شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو دېدىكى، جۇڭگو كومپارتىيەسى بىلەن تىجارەت، سودا تىجارەت قىلىش جايىز ئەمەس. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. تاموژنا بېجى سىياسىتى ئالدىدا جۇڭگو كومپارتىيەسى قانغا قان، جانغا جان ئالىمەن دېدى. يۇقىرىقى بىلەن ئوخشاش شى جىنپىڭ نېمە دېدى؟ ئوت-چۆپ يېيىشكە رازىكى جۇڭگو پۇقرالىرى. ئاچ قالساق، ئوت-چۆپ يېيىشكە رازىمىزكى، ئامېرىكىغا قارشى تۇرىمىز. دېمەك، تاموژنا بېجى تۈپەيلى ئامېرىكىغا قارشى تۇرىسىز. مەن يەردە جانغا جان ئالىمەن، قانغا قان ئالىمەن. قولىڭىزدىن كېلەرمۇ مۇشۇ، جۇڭگو كومپارتىيەسى؟ بۇ پەقەت خەلقنىڭ ئالدىدا ئۆزىڭىزنى كۆرسىتىش دەپ ئاتايمىز جۇڭنەنخەي. جۇڭگو خەلقى ئالدىدا ئۆزىڭىزنى كۆرسىتىش. ئۇلارنى ھاي-ھايغا بېرىپ تۇرۇش. ئۇلارنىڭ چاتاق تېرىماسلىقى، بىر ئىش چىقىپ، ياكى ئۇ نامايىش، ياكى بۇ تەرتىپ بۇزۇلۇپ، جۇڭگو كومپارتىيەسىگە، سىياسىي ھاكىمىيەتكە تەھدىت پەيدا قىلماسلىقى ئۈچۈنلا، سىز بەلكى قانغا قان ئالىمىز، جانغا جان ئالىمىز دەۋاتقان بولۇشىڭىز مۇمكىن، جۇڭنەنخەي. نەتىجە ئوخشاشلا، جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، ئېچىنىشلىق بولىدۇ، خالاس. بۇ خەۋەرنى يازغۇچىنىڭ قويغان جۈملىسى، نەتىجە، ئاخىرقى نەتىجە جۇڭگو ئۈچۈن ئېچىنىشلىق بولىدۇ، خالاس. ئامېرىكا ئىستراتېگىيەلىك تەرتىپكە سېلىش ئارقىلىق پىرېزىدېنت دونالد ترامپ ئىزچىل ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتامدۇ؟ ياۋروپا ئىتتىپاقى جۇڭگو تەرەپكە كېتىپ قېلىشى مۇمكىنمۇ؟ ئوبزورچى مېڭ جۈجىڭ، ئاخبارات يەشمىسى، 4-ئاينىڭ 5-كۈنى. مېڭ جۈجىڭ كونا ئوبزورچى مېڭ جۈجىڭ تەيۋەنلىك. ھازىر بۇ يەردە قويۇلۇۋاتقان ئىش نېمە ھازىر نۆۋەتتە؟ ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتامدۇ؟ ئىستراتېگىيىسىنى، ئامېرىكىنىڭ دۆلەتلىك سىياسىتىنى تەرتىپكە سېلىۋاتامدۇ؟ بۇلار سوئال شەكلىدە ئوتتۇرىغا قويۇلۇپتۇ. بۇ سوئال شەكلىدە تەھلىل قىلىۋاتقان جۈملىلەردىن بۇنىڭدىكى بىر جۈملىگە دىققەت قىلىڭ. ياۋروپا ئىتتىپاقى مۇشۇنداق پەيتتە جۇڭگو تەرەپكە كېتىپ قالامدۇ؟ مەن بۇنىڭغا ئىشىنىمەنكى، ياۋروپا ئىتتىپاقى جۇڭگو تەرەپكە كېتىپ قالمايدۇ. بەلكى ئۇنىڭ ئەكسىچە يەنە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يېنىدا تۇرىدۇ. بۇ 80 يىللىق تارىخ بولسۇن، 200 يىللىق تارىخ بولسۇن، ياۋروپا بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇناسىۋەت تارىخىدا ھەرگىز بۇ دەرىجىدە يىرىكلىشىش ۋە بۇ دەرىجىدە كەسكىنلىك ئوتتۇرىغا چىقمايدۇ. ياۋروپا ئىتتىپاقى يەنىلا ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن بىر سەپتە تۇرىدۇ. بىزنىڭ ئىشەنچىمىز شۇ، ھەم شەخسەن ئۆزۈمنىڭ ئۈمىد ئارزۇلىرى شۇ. ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدا ھەرگىز تاموژنا بېجى تۈپەيلى بۇنداق ئۆزگىرىش يۈز بەرمەيدۇ، ۋەتەنداش. 4-ئاينىڭ 5-كۈنى يۇتۇب، مىڭجۈجۈڭ، يەنى ئاخبارات يەشمىسى. يەنە بىر خەۋەر، بېيجىڭ جىددىيلەشتى، ئالاقزادە بولۇشقا باشلىدى. پىرېزىدېنت دونالد ترامپنى تەيۋەن مۇستەقىلچىسى قاتارىغا قويدى. ھازىر بېيجىڭ ھوشىنى يوقاتتى دېسىڭىزمۇ بولىدۇ، ۋەتەنداش. ئەقلى، پىكرى، روھى مۇشۇ قۇرۇلمىلىق ھالەتتىن ئېزىپ تېشىپ، باشقا بىر شەكىلگە، باشقا بىر قىياپەتكە كىرىپ قالدى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. تەيۋەن مۇستەقىلچىسى. پىرېزىدېنت دونالد ترامپ تەيۋەن مۇستەقىلچىسى دەپ تىزىملىككە ئالدى. دېمەك، بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئېزىپ قالغانلىقى، روھىي جەھەتتىن تامام يىمىرىلگەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ، ۋەتەندىشىم. كۆپچىلىك دۆلەتلەر بەلكى يېقىن ئارىدا تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا تاموژنا بېجى ئۇرۇشى باشلاندى. ئۈمىد ساداسى تىۋى، 4-ئاينىڭ 5-كۈنى يۇتۇب. بۇنى قىياس دەيلى، پەرەز دەيلى، باشقا دۆلەتلەر ئوتتۇرىغا چىقىپ، تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ. ئاشۇ دۆلەتلەرنىڭ ئۆزىنىڭ ئىختىيارىدا. بۇ يەردە يەنە بىر بۆسۈش خاراكتېرلىك قەدەم بولۇشى كېرەك، ۋەتەنداش. شۇ دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدىغان دۆلەتلەرنىڭ قايسى بىرسى ئوتتۇرىغا چىقىپ، مەن تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىمەن دېيەلىدى؟ خەلقئارا جەمئىيەتتە بۇنداق باشباشتاقلىق يوق. خەلقئارا جەمئىيەتتە بۇنداق ئانارخىزملىق ھەرىكەت يوق. خەلقئارا جەمئىيەت بۇنداق تەۋەككەلچىلىكنى قىلالمايدۇ. نېمە ئۈچۈن؟ بۇنداق مەسىلىدە ئامېرىكا قوشما شتاتلىرى بېشىنى لىڭشىتىشى كېرەك. بۇنداق مەسىلىدە ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋۋال بىرىنچى قەدەمنى، تۇنجى قەدەمنى بېسىشى كېرەك. شۇ ۋاقىتتىلا ئاندىن باشقا دۆلەتلەر گەپ قىلالايدۇ. بىز بۇنى ئۈمىد ساداسىنىڭ ئۆزىنىڭ پىكرى ۋە ياكى ئۆزىنىڭ ئارزۇسى دەپ قارايلى، ۋەتەنداش. لېكىن كۈلىدىغان يەر، خىتاي ھازىر ئالاقزادە بولۇپ كېتىپ، پىرېزىدېنت دونالد ترامپ تەيۋەن مۇستەقىلچىسى دەپ ھازىر تىزىملىككە ئاپتۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى پەت خاگېسنىڭ ئاسىيا تىنچ ئوكيان رايونىنى زىيارەت قىلىشى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ پۈتۈن كۈچى بىلەن رەقىبىگە تاقابىل تۇرۇشىغا ياكى تاقابىل تۇرىدىغانلىقىنى كۆرسىتىپ بەردى. ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ رەقىبى كىم؟ جۇڭگو. مەيلى ھەربىي ئىشلار، مەيلى ئىقتىسادىي ئىشلار، مەيلى تېررىتورىيە تەۋەلىك ياكى تەسىر دائىرىسى نۇقتىئىنەزىرىدىن ئېيتقاندا، نۆۋەتتە ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا ۋە ياكى يېڭىدىن ئاتالغان ئاتالغۇ ھېسابىدا ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئامېرىكىغا رىقابەتچى بولالايدىغان دۆلەت جۇڭگو. شۇڭا بۇ يەردە يېقىندا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى پەت خاگېس ئاسىيانى، تىنچ ئوكياننى زىيارەت قىلدى. بۇ زىيارەت پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بار كۈچى بىلەن بۇ رايوندىكى رىقابەتچىگە تاقابىل تۇرىدىغانلىقىنى كۆرسىتىپ بەردى. جۇڭگو گاڭگىراپ قالدى. پەرىشان بولدى، پەرىشان بولۇپ تۇرۇپلا قالدى. مىڭجۈجياڭ ئاخبارات يەشمىسى، 4-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، كەينىگە قايتىدىغان يول يوق، چېكىنىدىغان يول يوق. ئوڭ تەرەپكە سالام بېرىدىغان ۋە سول تەرەپكە سالام بېرىدىغان مەقسەت ئۈچۈن بۇ يولمۇ يوق. سالام بېرىدىغان يولمۇ يوق. سىز ماڭىدىغان يول تامام، تۈگىدى. بىز تۈنۈگۈن نېمە دېدۇق، ۋەتەندىشىم؟ پەقەتلا بىر يول بار. ناھايىتى ئۈنۈملۈك، ناھايىتى ئەھمىيەتلىك ھەم ئۆزىڭىز ئۈچۈن، دۇنيا ئۈچۈنمۇ ناھايىتى ئەھمىيەتلىك بىر يول قىزىل بايراقنى يەرگە تاشلاش. قىزىل بايراقنى چۈشۈرۈش. يەنى بۇنىڭ سەۋەبى سوتسىيالىزم، كوممۇنىزم دېگەن شوئار ئاستىدىكى سىياسىي تۈزۈمنى ئۆزگەرتىش. خەلقئارا جەمئىيەتكە ماسلىشىش. مانا بۇ يول بۈگۈن جۇڭگو كومپارتىيەسى ئۈچۈن ئېيتقاندا چىقىش يولى بولۇپ ھېسابلىنىدۇ، ۋەتەنداشلار. چىقىش يولى پەقەتلا مانا مۇشۇ. كەينىگە قايتىدىغان يول يوق. جۇڭگو كومپارتىيەسى بەلكى پۈتۈن سەپ بويىچە گۇمران بولىدۇ. بىر مەھەللە، بىر گۇرۇپپا، بىر ئۆلكە، بىر رايون مەسىلىسى ئەمەس، پۈتۈن مەملىكەت بويىچە ئوخشاشلا بىر ۋاقىتتا گۇمران بولىدۇ. دېڭىز شاۋقۇنى، دېڭىز دولقۇنى كۆتۈرۈلدى. پۈتۈن دۇنيادا، جۇڭگودىلا ئەمەس، پۈتۈن دۇنيادا كوممۇنىزمغا قارشى دېڭىز شاۋقۇنى، دېڭىز دولقۇنى كۆتۈرۈلدى. پۈتۈن يەر شارى بېيجىڭدىن ھوشيار بولۇشقا باشلىدى. تونۇدى. بىلدى، ۋەتەندىشىم، پۈتۈن يەر شارى جۇڭگونىڭ كىم ئىكەنلىكىنى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ كىم ئىكەنلىكىنى، بۇنىڭ دۆلەت سۈپىتىدە نېمە دۆلەت ئىكەنلىكىنى، مىللەت سۈپىتىدە نېمە خاراكتېرلىك، نېمە ئىندىۋىدۇئال خاراكتېرگە ئىگە مىللەت ئىكەنلىكىنى تامام تونۇپ يەتتى، ۋەتەنداش. بۇ يەردىكى ئۇلۇغلۇق، دانالىق مانا مۇشۇ بىلىش، مۇشۇ بىلىش مېتودى بويىچە جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىكىدىكى جۇڭگوغا تاقابىل تۇرۇش. نۆۋەتتىكى دۇنيا نېمە دېدى؟ پۈتۈن يەر شارى ھازىر بېيجىڭدىن ھوشيار بولۇشقا باشلىدى. جۇڭگودا كەسىپداشلار مۇنداق دېيىشتى: ئاسمان ئۆرۈلىدۇ، يەر گۈمۈرۈلىدۇ. بۈيۈك غەربىي شىمالنىڭ مىللىتى باتۇرلىرىدىن جۇڭگو كومپارتىيەسى قورقۇۋاتىدۇ. بۇ تەرەپتە ئۆزگىرىش يۈز بېرىدۇ دەپ قورقۇۋاتىدۇ. ئافىللو ئاخبارات تورى، 4-ئاينىڭ 5-كۈنى. غەربىي شىمال مىللەتلىرى كىم؟ بىرىنچىسى ئاكىڭىز ئۇيغۇر دەڭ. ئەلۋەتتە، غەربىي شىمال مىللەتلىرىنىڭ قاتارىدا بىرىنچىسى ئاكىڭىز ئۇيغۇر. ستراتېگىيە سېپىلىنىڭ تېشىدا غەرب تاماندا، غەرب تەرەپكە باقسىڭىز، غەربىي شىمال مىللىتى ياكى خىتاي قورقۇۋاتقان، باتۇر دەپ قورقۇۋاتقان مىللەت ئۇيغۇر. بىز بۇنى سۆزلەپ بولدۇققۇ سىلەرگە، ۋەتەنداشلار. مەسىلەن، ئۆتكەن يىل 12-ئاينىڭ 8-كۈنى سۈرىيەدە بەشەر ئاساد ھاكىمىيىتى ئاغدۇرۇلدى. 12-ئاينىڭ 15-كۈنى سۈرىيەدە ئۇيغۇرلار كۆك بايراق، ئۇيغۇر نىشانى كۆك بايراق مەيدىسىگە نىشانى قىلىپ چاپلاندى. ئۇيغۇر ئەركەكلىرى، بىز قولىمىزغا قورال ئالدۇق، دېدى. ھازىر جۇڭگو كومپارتىيەسى قورقۇۋاتقان غەربىي شىمال باتۇرلىرى ئۇنىڭ مۇستەملىكىسى ئاستىدىكى ئۇيغۇرىستان مۇستەملىكىسىدە ئۇيغۇرنىڭ قەھرىمانلىرى، ئۇيغۇرنىڭ باتۇرلىرى. قورقۇۋاتىدۇ، ئۆزگىرىش يۈز بېرىدۇ بۇ تەرەپلەردە دەپ قورقۇۋاتىدۇ. ئاپېللو ئاخبارات تور، 4-ئاينىڭ 5-كۈنى. يەنە بىر خەۋەر. چاتاق بولدى، چاتاق بولدى. يەنە چاتاق چىقتى. 2025-يىل بىردىنبىر ئىناۋەتكە سازاۋەر كىشى بەلكى بىر تەرەپ بولۇپ كېتىدۇ. پۈتۈن پارتىيە شۇنىڭدىن كېيىنلا گۇمران بولىدۇ. ئىناۋەتكە سازاۋەر كىشى كىم جۇڭنەنخەيدە؟ ئۇ سىزگە مەلۇم. ئەمدى شۇ كىشى بىر تەرەپ بولۇپ كەتسە، پۈتۈن پارتىيە، جۇڭگو كومپارتىيەسى شۇ ھامان گۇمران بولىدۇ. دۇنياغا نەزەر. رۇڭ يەن ئەپەندى. رۇڭ يەننىڭ نەزەرى نەزەر دەيمىزغۇ؟ ھە، بۇ ئابزاس شۇ رۇڭ يەننىڭ ئابزاسى. بىر سائەت ئىلگىرى، 4-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. تۈنۈگۈن كومپارتىيە ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىش كۇنۇپكىسىنى باستى. تۈنۈگۈن جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنى ئۆزى ھالاك قىلىش دەيلى، چىرايلىقراق ئالايلى. ئۆزىنى ئۆزى ھالاك قىلىش كۇنۇپكىسىنى باستى. دۇنياغا نەزەر، 4-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ، دۇنياغا نەزەر، رۇڭ يەن. بۇنىڭ نېمە دەپتۇ دېسىڭىز، تۈنۈگۈن دېگىنىدە، مەن سەندىن ئۆچ ئالىمەن. سەن ئامېرىكا قوشما شتاتلىرى ماڭا 34 پىرسەنتلىك تاموژنا بېجى قويدۇڭ. بىز تۈنۈگۈن يەنە ماتېرىياللارنى كۆرۈپ سىلەرگە نېمە دېدۇق؟ بۇ ئاخىرى 70 پىرسەنتكە چىقتىغۇ تاموژنا بېجى. شۇ سەۋەبتىن مەن سېنىڭ يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىڭنى ئىمپورت قىلىشنى توختىتىمەن، دېدىغۇ. ھازىر رۇڭيەن شۇنىڭغا قارىتىپ ئۆزىگە ئۆزى بالا تاپتى، ئۆزىنىڭ پۇتىغا ئۆزى پالتا چاپتى، ئۆزىنى ئۆزى ھالاك قىلماقچى بولدى. ئامېرىكىنىڭ يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى ئىمپورت قىلىشنى توختىتىش، بۇ دېمەك، جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنى ھالاك قىلىشنىڭ كۇنۇپكىسىنى باسقانلىق بولۇپ ھېسابلىنىدۇ. يەنە بىر خەۋەر. جۇڭگو كومپارتىيەسى ئىشلىيەلمەي قالدى، يەنى خىزمەت ئىقتىدارىنى يوقاتتى، ھەرىكەت ئىقتىدارىنى يوقاتتى. جۇڭگو كومپارتىيەسى ساقچىلىرى جۇڭگونىڭ ھەر قايسى جايلىرىدا ئىشقا يارىماي قالدى. ھازىر شاڭخەينى مىسالغا ئالدۇققۇ، مانا مۇشۇ سۈرەتلىك خەۋەر. باتۇرلار ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. جۇڭگو پۇقرالىرى ئىچىدە باتۇرلار ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. ئاپېللو ئاخبارات تورى، 4-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ، 1 سائەت ئىلگىرى. ھېلىقى ساتىراشخانىدىكى شاڭخەيلىك يىگىت نېمە دېدى؟ شاڭخەيگە ساقچى كېرەك ئەمەس، سىلە كېرەك ئەمەس. باشتا سۆزلىدۇق. مانا مۇشۇ سۈرەتلىك خەۋەر ئاپېللو ئاخبارات تورىدىن. يەنە بىر خەۋەر. ماركو روبىيو تاموژنا بېجى، سودا چوڭ ۋەزىيىتى. ۋەزىيەتنى تونۇغان كىشى گۇمران بولمايدۇ. خالىس گەپكىنى تونۇۋال، بىلىۋال. نېمە ئۈچۈن بۇ ۋەزىيەت مۇشۇ پەيتتە ئوتتۇرىغا چىقتى؟ تاموژنا سىياسىتى ۋەزىيەت يارىتىپ، نېمە ئۈچۈن مۇشۇ پەيتتە بۇ سىياسەت ئوتتۇرىغا چىقتى؟ بىلىۋال، تونۇۋال. تونۇۋالساڭ، بىلىۋالساڭ، گۇمران بولۇشتىن ساقلىنىپ قالىسەن. بۇ سەمىمىي نەسىھەت. بۇ سەمىمىي نەسىھەت، سەمىمىي پىكىر. يەنى قايسى بىر تەرەپنىڭ ياكى قارشى تەرەپنىڭ ئۆزىنى تونۇۋېلىشى ئۈچۈن قىلىنىۋاتقان سەمىمىي پىكىر، ۋەتەنداش. بىلىۋالغان، تونۇۋالغان، ۋەزىيەتنى بىلگەن كىشى گۇمران بولمايدۇ. ئامېرىكا پەقەت گرېنلاندىيە ئارالىنىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ قولىغا چۈشۈپ كەتمەسلىكىگە كاپالەت قىلىدۇ. بۇ ئىككىنچى خەۋەردىكى، ئىككىنچى مەزمۇندىكى خەۋەر. ھازىر گرېنلاندىيە ئارالىنى، مەسىلەن، پانامانى كۆرسەتتۇق سىلەرگە، ئەمدى گرېنلاندىيە ئارالىنى ئامېرىكا ئېلىۋالدى، قايتۇرۇۋالدى دېيىلىۋاتىدۇ، دەيدۇ، شۇنداق دېدۇق. مەقسىتىمىز پەقەتلا بىر، جۇڭگو كومپارتىيەسىنىڭ قولىغا چۈشۈپ كەتمەسلىكى كېرەك گرېنلاندىيە ئارالى. مەقسەت پەقەت شۇ. بۇنىڭغا ئامېرىكا قوشما شتاتلىرى كاپالەت قىلىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيونىڭ سۆزى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ پۇلى بولسا، جۇڭگو كومپارتىيەسىنى ئىزدىسۇن. ماڭا قالتىس گەپ ئىكەندە. مەسىلەن، جۇڭگولۇقلار ئەزەلدىن بىر پىكىردە، ئۇلارنىڭ مەنتىقىي پىكرىدە شۇنداق بىر گەپ بار. ئامېرىكىلىق پۇلغا ئامراق. ئامېرىكا سودىگەرلىرى پۇلغا ئامراق. پۇللۇق بولىدىغان بولسا، ئامېرىكا بىلەن مۇناسىۋەتنى ياخشىلىغىلى بولىدۇ. ئۇ بۇ. بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ناھايىتى تۆۋەن چەكتە، چاكىنىلىق بىلەن قىلىدىغان گېپى، ۋەتەنداش. بۇ ھەر بىر جۇڭگو، ھەر بىر خىتاينىڭ ئاغزىدا بار گەپ بۇ. ۋەتەن ئىچىدىمۇ شۇنداق، ھازىر خىتاي بىلەن كۆرۈشمەيمىزغۇ. ۋەتەن ئىچىدىمۇ خىتاي قىلىدىغان گەپنىڭ بىرىنچىسى مانا مۇشۇ. ئامېرىكىنى كۆزگە ئىلماسلىق، ئامېرىكىغا سەل قاراش نۇقتىئى نەزىرىدە خىتاي تارقىتىدىغان گەپ مانا مۇشۇ. بۈگۈن بۇنىڭغا ماركو روبىيو دۆلەت ئىشلار كاتىپى ناھايىتى چىرايلىق، ئىلمىي جاۋاب بېرىپتۇ. ئەگەر جۇڭگو كومپارتىيەسىنىڭ يانچۇقىدا دوللار بولىدىغان بولسا، ئۇ ۋاقىتتا بېرىپ جۇڭگو كومپارتىيەسى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۆزىنى ئىزدىسۇن دېگەن. بۇنىڭ ھەيران قالىدىغان نېمىسى بار، ۋەتەنداش؟ جۇڭگو كومپارتىيەسىنىڭ يانچۇقىدىكى دوللار ئەسلى ئامېرىكىدا يېتىپ قالغان دوللار دېسىڭىز بولىدىغۇ. قانداقسىگە؟ بۇ شارائىتنى يارىتىپ بەرگەن ئامېرىكىغۇ. مەسىلەن، خەلقئارا سودا مۇناسىۋەت ئالاقىلىرىدا، مەسىلەن، دۇنيا سودا تەشكىلاتىدا، مەسىلەن، ئۆزئارا دۆلەتلەر بىلەن ئوتتۇرىدا بولىدىغان سودا تىجارەت ئىشلىرىدا. ۋەتەندىشىم، مۇشۇ ئىشلاردا مۇشۇ شارائىتنى، مەسىلەن، خەلقئارالىشىش، خەلقئارالىشىشنى ئوتتۇرىغا چىقىرىپ، خەلقئارالىشىشنى پۈتۈن دۇنيادا ئاۋۋال ئومۇملاشتۇرغان ئامېرىكا قوشما شتاتلىرى ئۆزىغۇ. تۈنۈگۈن سىلەردە لېكسىيە سۆزلىدۇق. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بۈگۈن ئېلان قىلدى. خەلقئارالىشىش ئاخىرلاشتى. جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ ھالغا ياكى يانچۇقىدا دوللار بار، پۇلۇم بار دەيدىغان ھالغا كەلتۈرگەن سىياسەتنىڭ ئۆزى خەلقئارالىشىش. تامام، بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ سىياسەتنى تۈگەتتى. ئادا-جۇدا بولدى. قېنى ئەمدى جۇڭگو كومپارتىيەسى يانچۇقىڭىزدا دوللار بولسا بېرىپ ئۆزىڭىز ئىزدەڭ. يەنى جۇڭگو كومپارتىيەسى، جۇڭگو كومپارتىيەسىنى ئىزدەڭ. بىزگە مۇناسىۋەتسىز. ئامېرىكا ناتوغا ئەزا دۆلەتلەر بىلەن بىرلىكتە ھەربىي خىراجەتنى ئاشۇرىدۇ. 6 سائەت ئىلگىرى، سىدنېي، 4-ئاينىڭ 5-كۈنى، يۇتۇب. مەسىلەن، ياۋروپا ناتودا ئەزا دۆلەتلەرنىڭ دۆلەت مۇداپىئە خىراجىتى ھازىرغىچە ناھايىتى تۆۋەن ھالەت، تۆۋەن چەكتە بولۇپ كەلدى. بۇ توغرىدا دەسلەپتىمۇ 2-ئايدىمۇ ميۇنخېن يىغىنىدا، 2-ئاينىڭ 14، 15-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى پەت خاگېس سۆزلىگەن نۇتقىدا بىرىنچى تەلىپى شۇتى، ناتوغا ئەزا دۆلەتلەر دۆلەت مۇداپىئە خىراجىتىنى ئاشۇرۇڭلار دېدى. ئەمدى بۈگۈن مەيەردە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو دەۋاتىدۇكى، سەنمۇ ئاشۇرىسەن، مەنمۇ ئاشۇرىمەن. بىرلىكتە ئاشۇرىمىز. ناتوغا ئەزا دۆلەتلەر دۆلەت خىراجىتىنى ياكى دۆلەت، ناتونىڭ خىراجىتىنى بىرلىكتە يۇقىرى كۆتۈرىمىز دېگەن سۆزنى سۆزلەۋاتىدۇ. قىسقىسى، بۈگۈنكى كۈندە تاموژنا بېجى ۋەقەسى، تاموژنا بېجى سىياسىتىنىڭ ئۆزگىرىشى ئامېرىكا قوشما شتاتلىرىدا جۇڭگو ئۈچۈن تۈنۈگۈن سۆزلىگەندەك، بۈگۈن سۆزلىگەندەك بىر ۋەزىيەت ئېلىپ كەلدى، ۋەتەندىشىم. ھازىر پۈتۈن سۆز، پۈتۈن مەتبۇئات، پۈتۈن تەتقىقات چەت ئەللەردە. جۇڭگودا نېمە ئىشلار بولۇۋاتىدۇ، مەتبۇئاتلاردا ئۇنى كۆرەلمەيمىز. مۇشۇنىڭ ھەممىسى دەل مۇشۇ مەسىلىگە قارىتىلىۋاتىدۇ. ئەمدى بۇ ئىش جۇڭنەنخەينىڭ ئىقتىسادىي ئاجىزلاۋاتقان، ئىقتىسادىي تۆۋەنلەۋاتقان بىر شارائىتتا، ئىنتايىن نازۇك بىر شارائىتتا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ يېڭى تاموژنا بېجى سىياسىتى يېتىپ كەلدى ۋەتەندە.